بریک ءَ پد شمارا وش اتک کناں چہ ماہیگیری مسئلہ سرا یا فشریز کہ استیں یک اہم ترین محکمہ اے، ماہیگیری یک اہم صنعت اے، حوالہ گپ تران کنگا اے۔ صدیق انچو کہ تو گپ تران کنگا تے، سیاسی جماعتانی تی باز ٹرالر مافیا کہ استیں آ سرگرم ایں، بلے چیزے ہمے ماہیگیر رہنما یا ہما تنظیم آرگنائزیشن ماہیگیرانی ہستاں، تو آ وت ہمے ٹرالر مافیا ءِ سرپانی تہا ہوار آں یا کرپشن ءِ گپ آنی ہم دست مان انت۔ تو آیا اے گپ ءِ توکا صداقت است کہ چیزے ماہیگیر تنظیم کہ استاں آہانی انوالومنٹ است؟ بچار سر، ایشی ءِ توکا تو بالکل اے گپ ءَ من گوشاں، وشیں سوالے کت و ہمے حوالے کہ استیانی مطلب اشیں ٹرالر مافیا استیں لسٹ ہم شائع کتا کہ ما مطلب اشیں آنی سرا الزام جنگا نہیں، بلے اے گپا کہ استیں ما گوشیں کہ بالکل بیت کاں کہ آنی مردم کہ استیں انوالو انت ٹرالر مافیا ءِ گما و ہما ٹیم کہ استیں آ اے جدوجہد کناں، شعور کناں ٹرالرنگ ءِ خلافا کہ استیں آنی بقول آیانی بھتہ دئیگ نہ بی۔ تو باقی کہ استیں تو بچار، ٹرالنگ تو بقول ہما بئیگ ءَ نا، تو یک مخصوص ٹائمے استیں شور کناں۔ اچو کہ یک ٹائمے بیتا کہ استیں میر حمل کلمتی صاحب کہ استیں فشریز منسٹر بیتا، تو ادا ٹرالر بگاؤ، چولہ جلاؤ مہم چلتا۔ او انی کہ مطلب اشیں کہ اکبر آسکانی صاحب اتکا و آئی ءَ مطلب اشیں شریں اقدامات کتا۔ نی ما وت یک روچے سوشل میڈیا دیتگا کہ گشت ءِ واسطہ 159 کہ استے یہ بوٹ زرتا۔ تو مطلب اشیں بلے انگا کہ استیں مطلب اشیں ہما کہ چیز کہتے ہیں کہ آئی ءِ ہما مطلب اشیں کہ قول اردو والے کہ دال کہ استیں نگل آں، آ وڑا کہ استیں ہمیں ایشو چست کننتیں۔ باید اشیں کہ بایدیں مردم ٹرالرنگ ءِ ساتھ ساتھ ما چو پیسرا گپ جتا، مئے تنظیم نوک بنتا، و ما ہمے گوشیں کہ استیں ما باقاعدہ سیاسی جماعتاں گوں مئے ملاقات کنگ ءِ، مئے ضلعی کنونشن ءِ چیزاں پروگرام ایں کہ ما گوشیں کہ ما اویئرنس بھی دیں، ما کہ استیں وتی ماہیگیرانی زندگی ءِ واسطہ یک بہتر جدوجہدے بکنیں، آئی واسطہ حکومت، سیاسی جماعت، سماجی تنظیم، ماہیگیر دگہ تنظیم آئین گوں مل کے کہ استیں یک جہدے بکنیں۔ ٹھیک ہے۔ تو کداں چونکہ گپائیں صدیق ماہیگیر رہنمائی تو ما گندے کہ اے مسئلہ تیوگیں سال ءَ موجود انت، تو اے خاموشی ءَ کہتے ہیں، پدا اچانک سیاسی جماعت دیما کہاں یا ایشی سرا مہم چلی، تو بنیادی طور ءَ ما گندے کہ سیاسی جماعت آنی کردار باز اہم۔ ایشی چے وجہ ہیں کہ معاملہ گار ہیں، اچانک چست بی کہ ادا غیر قانونی ٹرالنگ بوگا، سجیں سال بوگا ہیں؟ سر، من سرپد بن کہ اے چوش نہ ایں۔ اے ہما قوتانی ٹیکٹس آں کہ آ اے سلسلہ ءَ را جاری دارگ ءَ آں۔ ادا ما اے بلیم ءَ کہ کجام بھی ماہیگیری ءَ چہ تعلقداری یک سیکٹرے یا رفیق تنظیمے باندا آئی سرا ہمے وڑیں الزامے بئے، تو ما سرپد باں کہ اے ہما عمل ءَ را سبوتاژ کنگ ءِ یک ناکام کوششے کہ آ واقعی ٹرالنگ ءِ خلاف ءَ ایں۔ تو ما، منی ایمان انت کہ ہچ ذی شعوریں ماہیگیر نمائندہ کہ آ گوں وتی مہلوک ءَ یا وتی دریا ءَ گوں، آ وتی تیاب ءَ گوں اگہ انسے داری، محبتے داری، تو آ یقیناً چوشیں چیپیں کیٹیگری ءَ وتارا نیاری، نہ اوشت۔ بچا سر، اے نہ، آ بخیر، بچا، اے بلیمے ہم بوت کن۔ ایشی سرا مصدقہ، ایشی سرا سر ریزسٹنٹ بوتا، ماہیگیر انجمنانی طرف ءَ، سک باز سول سیکٹر ءِ طرف ءَ، مختلف سیاسی پارٹیانی طرف ءَ کہ ما سرپد باں کہ فشریز وتی اے گناہانی جرم ءَ را گوں دومی ءَ شریک کنت و ایشی ءَ را شیلٹر دئیگ لوٹی۔ ما انتہائی وتی پارٹی ءِ طرف ءَ اور ذاتی حوالے ہم اے عمل ءَ را انتہائی کنڈم کناں کہ فشریز ماہیگیر ءِ بھتہ کوری ءِ ذکر ءَ کن، بلے وتی اے ذکر ءَ نہ کن کہ کراچی ءَ نشتگاں آ مردم کروڑانی روپی پیسہ زورگ ءَ۔ تو من سرپد نہ باں۔ منی ایمان ہے کہ ہما مردم کہ ماہیگیری ءَ گوں یا ماہیگیر سیکٹر ءَ گوں مخلصی ءَ یا تعلقے داری، محبتے یا انسے داری، تو من سرپد باں آ اے وڑیں عملے نہ کن کہ آ ماہیگیری ءِ اگینسٹ ءَ برو۔ اور اسپیشلی سر، بچا ایشی توکا ہچ وڑیں چیریں ہبرے نہیں کہ فشریز باقاعدہ دکانداری ءِ صورت ءَ اے سلسلہ ءَ کنگ۔ ادا کہ اے لسٹ ءَ کہ شائع بی، آ و لکھ و 2 لکھ و 5 و 10 لکھ ءِ حساب ءَ ظاہر بگے، بلے فشریز ءِ آودا حساب کتاب کروڑانی توکا ہے کہ آئی ءِ منسٹری ءَ بگر تاکہ جال ءِ لور اسٹاف شامل ہے۔ تو لہذا فشریز بایدیں یا حکومتی اہلکار اے وڑیں پروپیگنڈا ءَ یا اے وڑیں عمل ءَ بند بکناں، آ ماہیگیری ءِ خلاف ءَ کہ عمل بوگ ءَ، آئی ءِ سرا فوکس بکناں۔ ٹھیک ہے؟ باقی انچو کہ مام جان گوشگا ہے یا رفیق گوشگا ہے کہ مزید بوٹ گرگا ہیں فشریز، ٹھیک ہے، فشریز ءَ بچا ہر وقت ءَ فشریز ءَ را ڈنی ایڈ کے رسا۔ ماہیگیر ءَ را بینیفیشری کتا، فائدہ داتا ضرور، بلے ما سرپد ہاں فشریز ءَ را انو ہم دراہیں تحصیل، یک منٹ سر، الطاف جان، یک منٹ۔ انو ہم موجودہ ہم دراہیں تحصیلاں، جیونی، پسنی، اورمارا اور گوادرا شریں اسپیڈ بوٹ اویلیبل آں، اوشتاتگ اسٹینڈ بائی۔ بلے یک روچے ٹرالنگ کے خلاف پٹرولنگ نہ رواں۔ برے تیل ءِ بہانہ یا برے دگہ بہانہ۔ تو ما سرپد باں سر، اے عمل ادے مہلوک ءِ گوما، ادے نندوک ءِ ماہیگیر ءِ گونا کم از کم، مطلب، انچیں مزاکے کہ برے ما ایشی ءَ را یک دومی ءَ گوں بہ میڑیناں یا یک دومی ءَ گوں انتشار بہ دیاں، یک دومی ءِ خلاف بکناں۔ دنتے، مطلب، عام ماہیگیر کہ استیں، جانشو کہ استیں، آ محروم انت ایشی ءَ چہ۔ سر، بچہ اے و فالٹ ہما یقیناً سر، بچار آئی ءِ توکا ڈپارٹمنٹ ہم بچاری اور منتخب نمائندہ ہم بچاراں کہ کون ڈیزرو ہے، کئے ڈیزرونگ ہے، کئے آرا اے لوٹاں ماہیگیرانا، ماہیگیراں چہ آؤٹ ورک اثر مہ دینت، آئی ءَ مستفید مکناں۔ اے ضرورت چیزاں اور کسے اگر ڈونیشن ءِ صورت ءَ دئیگ ءَ انت ماہیگیر ءِ واستہ، تو ما اگر وتی من مانی ءَ چہ آؤٹ ءَ ماہیگیر سیکٹر ءَ باہر بکناں، گڑا اے و منی ذمہ داری بی کہ من غلط۔ ٹھیک ہے۔ تو امجد صاحب، انچو کہ ما گندیں، ہما لسٹ کہ اتکا اے توکا ماہیگیر رہنمائی نام ہواریں، تو کہدہ صاحب گوشگا ہیں کہ اے یک سازشے ہما ماہیگیر تنظیم کہ استانی رہنمانی خلاف، تو مستر ذمہ دار کہ استیں محکمہ فشریز ہیں، کراچی ارباں کلدار ڈیلنگ بی، تو سازشے ماہیگیر تنظیمانی خلاف یا بلوچستان محکمہ فشریز خلاف؟ سر، یکے و ایشی کہ بازیں چیز کہدہ کہ گپ جنگ ءَ۔ بچار اے لسٹ فشریز ڈپارٹمنٹ ءَ شائع نہ کتا۔ اے لسٹ سندھ ٹرالر ایسوسیشن ءَ شائع۔ اے سندھ ایشی وجود ہستے؟ ہستیں۔ تو حکومت ایشی خلاف گڑا پرچا کاروائی نہ کتا؟ چہ حکومت بلے ماہیگیر ہما کہ تنظیم ہمایانی خلاف کہ لسٹ شائع بیتا، شتگاں کورٹ ءَ۔ من یک اینڈ سے دے امام جان ءَ را۔ اچھا، یکے وہی کہ ہمے لسٹ شائع کنگ ءِ معنی ہمشی کہ وت یک الیگل عملے بوگ ءَ کہ آ دومی ءَ را، سیمی ءَ را شیئر دئیگ ءَ آں، پیسہ دئیگ ءَ آں، تو دیٹس مین کہ یک مافیائے موجود ہے حکومت بلوچستان یا مطلب آ مافیا ہے، امجد صاحب، آئیے دومی کہدہ صاحب گوشگ ءَ کہ محکمہ فشریز کہ ہچ ٹرالنگ چی نہ کنے۔ سر، ریسنٹلی دوشی شپا زی پیری دو ٹرالر گرگ بیتا۔ چہ دو ٹرالر جیونی گرگ بیتا سر۔ آ پدا یلہ دیگ، مطلب رہا کنگ باں آنی۔ نہ، باز تھاؤزنڈز آنی حساب ءَ ٹرالر آں، تھاؤزنڈز آنی حساب ءَ ٹرالر آں سر۔ اے دو یکے سئے گرگ مامجان جان، مانا نداری، خیر، اینی وے۔ لیکن کہدہ صاحب، سوال ہے، کہدہ صاحب، ما پولیٹیکل ورکر ہیں، ما بس، کہدہ صاحب، تو گپ جا، ما اس نہ، بس ورکر منا ویل منی موقع پیش کنگا سر۔ دومی سر، ایشی کہ بشک یک آئی ایشی کہ شما ساری پروگرام بیتگا، آئی فشری ڈپارٹمنٹ والا وت چین کو کہ طریقہ کار چی ہیں۔ دومی سر فشریز، ما سرپد ہیں، ما نہ گوشیں فشریز پول شاپ ہیں، بیست عملہ۔ بلے ایشی کہ اگا اے لسٹ در اتکگاں، اگا اے چین بیتگاں، یک حقائق وا۔ دومی، ردی چہ باسکا، ضرور چہ وشی ردی چہ باسکانے کہ تیر کمان آس نہ با۔ صحیح، ایک ٹرالرنگ بیگ ہیں، رفیق صاحب گو کہ چیزیں ماہیگیر نمائندہ چینے، من نہ زاناں کایاں، بلے کچھ تو ہے کہ پردہ داری ہے نا۔ دومی، سر، مرچی ہم فشریز ڈپارٹمنٹ ہما عملہ 200 چی برز مرچی غیر حاضر ہیں، آئی خلاف ڈپارٹمنٹ انکوائری بیگ ہیں۔ مرچی ہم فشریز مردماں کہ ٹالر گپتگ، آیانی گوں ٹالرنگ والوں گوں بارگننگ کتا۔ سر، دو کیس چلگ ءَ، یکے توکا سئے مردم معطل ہیں، یکے توکا 17 مردم معطل ہیں، یک ٹیمے گوادر ءَ بیتا، یکے جیونی ءَ، کہ آیاں چین کتا۔ او فشریز ڈپارٹمنٹ، ما فشریز ڈپارٹمنٹ دفاع نہ کناں، بیست منسٹری کہ مارا آئی صاحب ءَ گون ہے، آئی باقاعدہ حکم ہے کہ ایشانی خلاف کوئی آپریشن بہ بی۔ او دومی، فشریز ٹریننگ سینٹر کہ داستیں، وہ گوستیں رندا چکے کمے چہ ما سرپد بیں، ٹریننگ سینٹر سرائیں کہ ایشی کار بند بیتا، انی ریسنٹلی بلوچستان گورنمنٹ ءَ شروع کتا۔ جہاں تک ٹریننگ سینٹر ماہیگیرانی فلاح بہبود۔ فلاح بہبود، من چو گوستگیں پی ایس ڈی پی ءَ مان بیتا، گوستگیں گورنمنٹ ءَ، بلے آ کار تقریباً 3، 4 سال ءَ داں کہ بند بیتا، ریسنٹلی جام صاحب ءَ وشیں کتا زر، اوکے، اوکے۔ کہ آئی ءَ ہما پی ایس ڈی ءَ مان بوتا، زر کہ استیں کرپشن ءِ نظر بوتگاں، آنی سرا کار آئی سر ٹیک، ایشی ءَ بما دگہ یک بلڈنگے کہ آ چیں بیتا، ایشاں کار کتا۔ شمئے سرکار، حکومت ایشی تحقیقات کنگا؟ بالکل سر، تحقیقات کنگا، تحقیقات بالکل سر، نیبا چیں کتا، اینٹی کرپشن ءَ چیں کتا، ڈپارٹمنٹل حوالے ءَ۔ دومی سر، ایشی کہ مئے ساتھ ساتھ بقول تئیگا کہ یک اویرنس لوٹی۔ اویرنس چلو گورنمنٹ بلوچستان یا پروگرام کن، صحیح، اویرنس پروگرام کن، واک کن، سیمینار کن، بلے باقی ذمہ داری ادا کہ نندوکیں پولیٹیکل بیس تے منی ہم ذمہ داری۔ گوستگیں رندا کہ چیں بیتگا، ماہیگیراں احتجاج کتگا، آیانی کہ خدشات بیتگ اتاں۔ کمشنر صاحب او مئے پارٹی مرکز صوبے، مکران ڈویژن آرگنائزر اود غفور صاحب باقاعدہ اود شتا۔ اے ڈوریا کچھ پالیٹکس مخلوق ءِ توکا کنگی ایں۔ صحیح، ما بچہ پولیٹیکل ورک کریں، ما اے مخلوق ءِ کرا ووٹ زرتا، مارا فشریز ڈپارٹمنٹ ءَ چی وتی پارٹی ءِ ساخت، وتی مردم، وتی مخلوق۔ ما اے گپا سرپدیں، اے نیلیں زر کہ بی، گڑا ما ادا شپ روچ شپ۔ بلے ممنون جان، یک چیزے ہستیں، اے ٹرالر، سندھ ٹرالر ایسوسی ایشن تو اے گپ اعتراف کنگ کہ ایشی وجود ہستیں۔ مطلب اے غیر قانونی ایں، اے کہتے ہیں ادے ماہیگیراں، ماہیگیر نسل ءَ تباہ کن۔ کہ موجود ایں، ایشی تصدیق بوتا، تو ایشی خلاف کارروائی نہ کنگ شما سرپد نہ کہ حکومت بلوچستان ناکامی؟ بلوچستان گورنمنٹ، ما یکے ایشیں کہ آئی وجود اے واسطہ سے کہ آئی رجسٹریشن نمبر ہستیں باقاعدہ۔ غیر قانونی مافیا ہی آئی تو مطلب بوگ نہ لوٹی۔ باید ایشی نہ لوٹی۔ بلے پیشی، آئی ءَ بلوچستان گورنمنٹ ءَ ما سنگت ششیں کنیں۔ ما او اے عمل کہ بیتا، ما اے عمل کنڈم ہم چیں بیتا۔ اے عمل، اے چونکہ پولیٹیکل پارٹی، پولیٹیکل ورکر یا کہ ہما ماہیگیر رہنما کہ جدوجہد کناں ماہیگیر واسطہ، آئی چنا دومی یا کہ ما جام صاحب پرسنل وقت گوشتہ بی اے معاملہ کم از کم ایشی انکوائری تو سی ایم یا کہ آئی جی تحقیقات، شفاف تحقیقات بکن، تاکہ دودھ کا دودھ، پانی کا پانی ہو جائے۔ تو صدیق، انچو کہ گپ بوگا ایں تو پیشتر گپ جا کہ مارا چیزے مراعات دیگ بی یا بوسٹ دیگ بی، فنڈ موجود ایں، تو آیا اے میرٹ بنیاد بی ہر دریا وردی ماہیگیری آئی وتی حق رسی یا چیزے من پسند پارٹی، من پسند مردم کہ پارٹیاں گوں تعلق داراں، حکمران جماعتاں گوں تعلق داراں یا ایم پی اے پارٹیاں گوں آئی تعلق ایں، چہ وڑا ایشاں ڈسٹریبیوشن بی؟ بچا سر، ماہیگیر کہ ہستیں تقریباً 67 ہزار انت، ڈاما بگر تک جیونیا تک نا۔ نی مرا بچا 200 چیزے کئے ظاہر ایں، 200 مردم ملی آ گوشاں صحیح انصاف بیتا، 200 نہ ملی آ گوشی نا انصافی بیتا۔ باقی ما اے جہدا کنیں کہ استیں، یعنی پی ایس ڈی پی توکا ہمے چیز کہ مانا ما اے جہدا کنیں کہ استیں حقدار ماہیگیراں حق دئے۔ ادا کہ استیں ہمایاں باقاعدہ بچا یدار استیں، بوٹس استیں، آیاں دئیگ بی بی۔ او مئے اشکنگا کہ استیں یعنی گرین بوٹس ءِ کہ استیں گپ بئیگیں، تو ما بھی کوشش کنیں کہ استیں حقدار حق دئیگ بی بی۔ اے من پسند و کہ استیں پسند ءَ بدن دئیگ مہ بی، پرچا کہ اے ہمے غریب ماہیگیرانی ٹیکس آں۔ غریب ماہیگیر کہ استیں ٹیکس دئیگیں، مرچی بلوچستان حکومت کہ استیں کمائینگیں، پدا اشتر لگائینگیں، شریں عملے۔ باقی مئے کوشش ہمشی کہ حقدار حق دئیگ بی بی، کسے من کلا کجام بھی قودا علی صاحب بھی گوشی حقدار حق دئیگ بی، امام جان صاحب گوشی، من بھی گوشاں، تو بھی گوشے۔ نی بانچوں اور اندیگہ پہ بھی کوشش مئے جہد ہمشی کہ حقدار حق دئیگ بی بی۔ ٹھیک ہے۔ بریک زوریں پدا شمئے نیمگا کائیں۔ مڑادار چاروکاں، چونکہ ما گپ تران کنگا ایں، ماہیگیری بابت گپ تران، غیر قانونی ٹرالنگ یا ماہیگیری صنعت کہ استیں، آئی ءِ بہتری، آئی ءِ ماہیگیرانی تحفظ ءِ حوالہ۔ بریک ءَ پد شمئے دیما ساڑی بیں، گیشیں گپ تران کنیں۔ On website www.gwadargymkhana.com.pk. کی راہ پر رواں دواں، ویژن گوادر، ڈیولپمنٹ گوادر۔ بگ فرین سوپر، سیدھی سادی خوشی کا مزہ۔ گوادر جمخانہ، گوادر انٹرنیشنل ایئرپورٹ کے بالکل ساتھ سی پیک ہائی وے پر گوادر جمخانہ میں بین الاقوامی معیار کے مطابق تمام سہولیات پیش کی جا رہی ہیں، جہاں انڈور اور آؤٹ ڈور سرگرمیاں بہترین طریقے سے رکھی گئی ہیں۔ International food chains, continental restaurants, swimming pool and sports arena, gymnasium, business conferences کے لیے ویل اکوئپڈ ہال۔ آنے والے دنوں میں گوادر جمخانہ کی ممبرشپ کی بدولت پاکستان بھر کے اہم کلبز کی بھی تمام سہولیات سے مستفید ہوا جا سکتا ہے۔ تبدیل ہوتے ہوئے عظیم شہر گوادر میں گوادر جمخانہ ایک شاندار اضافہ ہے۔ گوادر جمخانہ۔ For membership and other details, call 111947111. Website www.gwadargymkhana.com.pk. If you're happy and you know it, clap your hands. If you're happy and you know it, clap your hands. If you're happy and you know it, then you're زہگے ٹمی وش بیت، گڑا گوازی کنت ءُ وانیت ءُ سکیت۔ نیسلے لیکٹو گرو تہا شامل ایل کمفرٹس زہگا ٹمی وش داریت ءُ ڈی ایچ اے آئی ذہنی ردوم ءِ تہا مزنیں کردے پیش داریت۔ نیسلے لیکٹو گرو، ٹمی بچکندیت ءُ ممی بچکندیت۔ نوکیں نیسلے لیکٹو گرو۔ When Karachi was a new city, the British Empire built Karachi Gymkhana to bring the traders under one roof and develop the city as the center of business and commerce. Today, more specifically in Balochistan, Visionary Group is running multiple projects, and some of them are running the most popular Balochi satellite news channel, introducing and organizing International Baloch Culture Day, becoming a true representative for the people of Balochistan. And above all, Visionary Group is building Gwadar Gymkhana within their housing project, Platinum Seaview Gwadar. This company has a long history. The chairman of Visionary Group, Ahmed Iqbal Baloch, is the son of a visionary leader, Haji Muhammad Iqbal Baloch, who has played an important role in advising the government of Pakistan to purchase Gwadar from Oman. Visionary Group's $15 million state-of-the-art Gwadar Gymkhana project aims to bring ease of business for the businessmen in industrial zone and for the businessmen landing in the China-funded new Gwadar International Airport that will be ready by April 2022. Gwadar Gymkhana is the only NOC club that will provide up to 24 plus facilities and is becoming an ideal business place for the members of the prestigious clubs, and therefore it will be affiliated with top-of-the-line clubs in Pakistan and internationally. To get limited lifetime family membership, call 111947111 or visit www.gwadargymkhana.com.pk. Peak Frean سپر، سیدھی سادی خوشی کا مزہ۔ ترقی کی راہ پر رواں دواں، ویژن گوادر، ڈیولپمنٹ گوادر۔ 111. Website www.gwadargymkhana.com.pk. شرپمند چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، گپ ءُ تران کنیں۔ غیر قانونی ٹرالنگ کہ اے یک مئے سمندر ءِ واستہ، تیاب ءِ زر ءِ واستہ یک مزنیں مصیبتے، جنجالے۔ تو انچو کہ سندھ ٹرالر ایسوسی ایشن ءِ موجودگی آئی اعتراف کنگ بوگا ایں، تو گوشے کہ اے سازشے۔ تو بہرحال غیر قانونی ٹرالنگ جماعت، حکومت ءَ، وفاقی حکومت ءَ گوں یک اتحادے کتگ، ششیں نکاتاں ساحل و وسائل ءِ تحفظ ہم مانیں، ایم پی اے کہ استیں، آ چہ ہمے شمئے جماعت ءَ ایں۔ تو بنیادی طور ءَ اگاں اے وڑیں ایسوسی ایشنے موجود ایں تو حکومت آئی خلاف ءَ کارروائی نہ کن یا منتخب نمائندہ یا ایم این اے، ایم پی اے گوادر ءِ، تو آہانی اے ذمہ داری جوڑ نہ بی کہ اے معاملہ، پرچا کہ ایسوسی ایشنے غیر قانونی طور ءَ موجود ایں، مافیا ایسوسی ایشنے جوڑ کنگ بوتگ۔ بچار الطاف جان، باید کلیئر بہ بی پروگرام ءِ توسط ءَ کہ صوبائی حکومت ءِ حوالہ ءَ ما بالکل ہی اپوزیشن بینچ آں نہ۔ ما حکومت ءِ مطلب تئی ووٹانی سر قائم ایں؟ سر، نہ، بالکل نہ۔ صوبائی حکومت ءَ گوشگ ءَ سر۔ صوبائی حکومت ءِ ذکر ءَ۔ تو ما کلیئرلی اپوزیشن بینچ آں نہ اور ادا ہمکس مئے صوبائی حکومت ءِ، مطلب، انڈرسٹینڈنگ انت کہ ہچ ایشو ءِ سرا مئے و آئی ءِ انڈرسٹینڈنگ جوڑ بیگا نہ اور نہ باں۔ پرچا اے ٹرالر مافیا یا دگہ ترقیاتی کارانی حوالہ تو مئے موقف بالکل ہی اگینسٹ ایں اے صوبائی حکومت ءِ۔ اور دومی اے کہ وفاقی حکومت ءَ ہم اگر شما گوستگیں مئے مرکزی جلسہ کہ 22 تاریخ ءَ کوئٹہ ءَ بوتگ، تو آودا ہم سردار صاحب ءِ واضح موقف ات کہ ما ٹرائل بیس ءَ حکومت ءَ را سپورٹ کتا اے ششیں نکاتانی بنیاد ءَ۔ اگاں مئے ششیں نکاتانی